یاغی توایم کە شعری تر ئەڕامان بویشید و بخوەنید. دەست دەرد. وە بان چەوەگانم، ئمشەو گشتان ئفتخار داینە. کەفتمە یاد شعرێگ ئەڕای هەڵەبچە وەتمە. شێ هەڵەبچەێ زەخمی، دەردد وە گیانم، ئاخر من کوردم، دەرد کورد زانم. کوردی بێ خەبەر وە دەرد کوردە، یا کورد خامە، یا عەقڵی وردە. رووژێگ بەمباران شیمیایی هەڵەبچە تەوەسوت سەدام جنایەتکار بوود، چمە تاقوسان وەگەرد کوچگا قسە کەم. شێ کوچگ تو سەختی یا من یا ئاسن، گووش بکەر قسەێ سەخت بەخت من. ئەر تو وێنەێ من سەختی بکیشی، هەر ساڵ وە ئەزا یاران بنیشی، جەشن نەورووزد واوەیلا و شین بوو، خوەشی بەهارد شین و گرین بوو، ماڵد بوودە جاێ مروەت بلاون، قەزاوەت بکە تو سەختی یا من. بی یار و یاوەر گووشەی شاران بی، بێگونا ئەسیر گوناکاران بی، جەلاد جەسوور بشکنێ باڵد، زاڵم ئاگر دەی خەیمەی خەیاڵد، گرفتار دام رەنج و ماتەم بید، بێبەش وە خوەشی هەردگ ئاڵەم بید، ئەقباڵ و چەم جوور چوو هەرجن، قەزاوەت بکە تو سەختی یا من. وەلید بگرن هەق ئازادی، ئاداب و رسوم شیوەن و شادی، وە خەیر و وە شەر کونترولت کەن، چەف تماشاکەی کوور و کوورت کەن، وە هەر کوو بچی بنیشنە جەمت، قسەی هەق بکەی بێنە ناو دەمت، رووژێ فرشتە، رووژێ بوونە جن، قەزاوەت بکە تو سەختی یا من. بەشەر وە دەرگای خالق یەکسانە، زەمین سفرەی هەق بەشەر مێوانە، یەکێ خوراکی دم گاپیرە، یەکێ خاویار ئەسەڵ و شیرە، یەکێ کاخنشین سەرمایەدارە، یەکێ کوخنشین بێکار شارە، یەکێ جوانە بێماڵە و بێژن، کوچگ تو سەختی یا من یا ئاسن، ئۊشێ وەلا براتن، وەلا براتن. ئەلبەتە لێرە کوچگ تەئیید کەی کە من سەختر لە ئەوم. یەعنی کورد سەخترە کە نە من. چون دەر توول تاریخ کورد هەمیشە مەورد هجوم و بەدبەختی و ئاوارەگی قەرار گردە و هەنووزە هەنووز سەقام نەگردە. ئیشەلا ئمیدوارم وە سایەی خوداوەند دەر سایەی وجود دموکراسی دەر جەهان رووزێ کوردیش وە حەق خوەی برەسێ. دەست دەرد نەکەن. بازم بخوەنم. گویا شعریگ دەر مورد خوەیشکە خاسەگەمیش دیری دای چراغی، زەحمەتی بکیشی. خب. قسمەت دوم یە فکر بکەم. من خوەیشکە خاسەگە دیرم کە ئەوەگە ئاقای سەفای مەنش و خوانندەی مەحبوب کرماشان وەگەرد ئەو سدای شیوای خوەیا خوەنیەسەی، من تا وە ناو سیدی نەچیە، هیچ کە وە سیدی نەکردێسەی. ئایا من ئجازە دیرم وە سیدی بکەم یا نە؟ شاید توێنم وە نەزەر خوەم. چون یە چشتێگە باید گشت بشنەفنەی. قەتەی ئەوەڵیش خوەنم و دوومیش خوەنم. ئۊشێ خوەیشکە خاسەگەی لەباس کوردی پووش، رەسم رسوم خوەد نەکەی فەرامووش. فەرامووش نەکەی تو کوردەواری، ئەسیل و نەجیب سەخاوەداری. لەباس کوردی فرمی شیرینە، وە وێنەی نییە وەی سەرزەمینە. فەرهەنگ کوردی لەکەدار نەکەی، تەقلید وە فەرهەنگ ئستعمار نەکەی. هەڵپەرگەت بیلا گەڕیان گەڕیان بوو، مەردم وە سەیران باڵەت هەیران بوو. با ئارایشت هەر ئێرانی بوو، بوو ئەتر مێخە گوڵەفشانی بوو. لەچک شل بکە نەروی شلی شاڵ، تا بوودە پەرچین نمای خەت و خاڵ. چوون در پەنهان بە وە بەتن سەدەف، قەرقی وە دەریای عزەت و شەرەف. گوڵ قومچەی گوڵان چ پاک سرشتە، گوڵ بی پووشش پەژمردە و زشتە. ئەلبەتە من تەقازامەندم وە حزوور خوەیشکە ئەزیزەگانم، ئەوانە کوردن، هیچ وەختی لەباس خوەیان فەرامووش نەکەن. من معتەقد وە ئی کەلەمەم و هەتا حازرم ئەگەر کەسێگ هەس رەد بکەید ئی قسەی منە، جواب بێم. ئیمە نە تەنیا لە ئێران، لە سەراسەر جەهان هیچ لەباس ناتە هەنووز لەباس کوردی، چە هین پیاگمان، چە هین ژنمان جاگوزین بووە، کەسی بیشێ من لەباسم خاسە. فەقەت لەباس، لەباس کوردە هەر لە هەر نەزەر. من ئەلان ئەگەر دابنیشم و هەتا تاریک وەی شارە بکەم، 10 دەقە، 15 دەقە کوردی باس بکەم، چ خاسیەتی دیرێ؟ خو بگوزەریم، بایمە خوەیشکە خاسەگەی شمارە 2. شێ خوەیشکە خاسەگەم، کوردەوارەگەم، ئەسیل نەجیب وەفادارەگەم، کوردەوار کورد زوانەگەم، شیرین ئەرمەن نیشتمانەگەم، خاوەن سەخاوەت تاج زەر وە سەر، دایە تەوانای کاوەی ئاسنگەر، نشانەی حرمەت شەرەف و شعور، دایە خوڕەمدین شێر لاوەزوور. ئارش وە دامان تو شیرش وەردەن، تیرش وە جەبار زاگروس ویەردەن. نژاد کوردی تو کوردە ژنی، هەم دایە کاوەی هەم دایە منی. خوەیشکە خاسەگەم لەکی یا لڕی، سنجاوی گوران جافی کەڵوڕی. خوەیشکە تو دایەی نیشتمانمی، شێرە ژنەگەی کوردستانمی. خاس خوەد بناسە وە کام نژادی، وە ناو جەهان سەربەرز و شادی. با ئارایش زڵف و شانە بوو، نە رەنگ رەوغەن دەس بێگانە بوو. ئەلبەتە ئیمە لە ئێرە یە کەمیگ ئنتقاد وە خوەیشکەگانم کردمە، ئمیدەوارم بپەزیرن و ئەگەر چەنانچە ئنتقاد لە جەهان نەود، هیچ وەخت یەک جامە وە ئەو حەد ئازادی خوەی نیەرەسێ و هەر فەردی یا هەر حکومەتی باید هەم ئنتقاد بپەزیر و هەم ئنتقادگو بوو. ئوشێ با ئارایشت کوردەواری بوو، وە دانەی دانش دەر دیاری بوو. ئارایش سادە کاڵای کوردی پووش، کەماڵ و جەماڵ ئەقڵ و فکر و هووش. تەڵای بێ خەوشە 18 ئەیار بوو، نە موختاج رەنگ نە وە نگار بوو. مسوار و مەفرەق موختاج رەنگە، بازار وە لای مشتەری لەنگە. خوتر رەژیدەی جەوهەرەی کاری، رەژیدەی رەژەن پەروەردگاری. جەماڵ پاکت دەسکاری نەکەی، ئاخر تو کوردی جوور ساری نەکەی. من باید لە خوەیشکەگانم عوزر توام. ئوشێ نەچیدە ژێر رەنگ بەتانە کاری، مخارج گەران وێنە ئەتواری. جەماڵ خاسە خودادادە بوو، بێ رەنگ و رەیا ساف و سادە بوو. نە رووژێ سفید رووژێ تر بوور بوو، جوور بوو قەلەموون هەفتەی چەن جوور بوو. یەکێ وەت ناڵە تو مەردێ باشی، ئەڕای خوەد نەکەی دوشمەن تەراشی. ئەویش کام دوشمەن؟ دوشمەنێ ژن بوو، پەنجەی فوڵاد بوو، مشتێ ئاسن بوو. ئیشەلا بتونیم ک لە ژێر مشت خەتەر ژنەی دەربچیم و ئازاد بیمن. دەست دەر نەکەی ئاقای چراغی، لطف کردیدە، زەحمەت کیشای. ئەگەر ئاقای